آفتاب تابان زو نظر انوار محمد آفتاب تابان زو نظر انوار محمد در بحر و بر پرت جاینن آثار محمد در بحر و بر پرت جاینن آثار محمد قرق نبیوت من در مسجد اقصی قرق نبیوت من در مسجد اقصی سری منور گئے وچیر انہار محمد سری منور گئے وچیر انہار محمد آفتاب تابان زو نظر انوار محمد مولا تمس گشراج بوزیر برت ندار ولولی مولا تمس گشراج بوزیر برت ندار ولولی سروج بنی واسی وفادار محمد سروج بنی واسی وفادار محمد آفتاب تابان زو نظر انوار محمد یمس دشمن رحمت للعالمین انتم یمس دشمن رحمت للعالمین انتم یمس دشمن رحمت للعالمین انتم ممنون گیس ری وشید کردار محمد ممنون گیس ری وشید کردار محمد آفتاب تابان زو نظر انوار